هڪڙي ماڻهو تپسيا ڪئي ته ان تي ڪرپا ٿي ته ان کي هڪڙو جي نه ٿيندو آهي حڪم مڃڻ وارو جن ها نه اهو مليو. اهو مليو ته ان ان کان ڪم ڪڍي ورتو بڙيا جيڪو ڪم پئي ان کي چئي ۽ ان جن به چيو ڀائي مان تون وٽ رهندم سدا رهندم جيترو سمي تون رهائيندين مان رهندم. توکي مون کي ڪم ڏيڻو پوندو. روز مون کي ڪوئي نه ڪوئي بار بار ڪم ڏجان ته مان ڪندو رهندم. اگر ڪم نه ڏيندين ته تنهنجو ئي گلو پڪڙيندومين. چئو هري رام. چي ها ٺيڪ آ ڀائي. ڪم ڏنئي ان کي وڃ ڀائي هاڻي بازار مان هي وٺي آ هو وٺي آ، هي ڪري آ هو ڪري آ. بار بار ان کي ڪم ڏيڻ لڳو پر آخر ڪيترا ڪم ڏي. ها ڪيترا ڪم ڏي ڀائي. سڀ ڪم ٿي ويا. هي به ڪري آيم هو به ڪري آيم هاڻي ته ڪوئي ڪم نه آهي. چي ڪم نه ڏيندين ته مان. توکي ماريندم. ڪم ته ڏيڻو پوندي ڀائي. ڪم ته ڏيڻو پوندي. آخر پريشان ٿي ويو. اهڙي سويڌا مان به اهو پريشان ٿي ويو. پريشان ٿي ڪري هڪڙي سنت وٽ ويو ڪي بابا مان ته پريشان ٿيو آهيان. هي بار بار جن پڪڙي ٿو اچي چئي ٿو ڪم ڏي ڪم ڏي هاڻي ڪم هجن ته ڏيون. ها. هتي ڪوئي ڪم ڪار آهي ئي ڪونه اسان وٽ ڪهڙو هن کي ڪم ڏيون بار بار چئي ٿو ڪم نه ڏيندين ته توکي ماريندم مان ڇا ڪيان مان ته پريشان ٿي ويو آهيان. سنت مسڪرائڻ لڳا، چيم بس ايتري سي ڳالهه، هڪ ڪم ڪر، هڪڙو وڏو لڪڙيء جو بانس ٽنگ، لڳاء ڀائي ڌرتيء تي گاڙ. پوء؟ چي پوء ان جن کي چيس بار بار مٿي چڙهه، وري بار بار هيٺ لهه، جيستاڻي منع نه ڪئين بس چڙهندو رهه، لهه، وري چڙهه، وري لهه، وري چڙهه، وري لهه. پوء جيڏي مهل توکي وچ ۾ ڪوئي ڪم ياد اچئي، ان کي سڏ ڪريس، ڪم ڪرائيس، وري چئيس وري چڙهه، وري، وري چڙهه، وري لهه. بس اهو ڪم ڪرائيندو وڃيس ته توکي جيڪو وچ وچ ۾ ڪم پئي تون اهو ڪڍي وٺ. وري پوء ان کي چئيس ڀائي اپ ڊائون اپ ڊائون ڪر. هي ته ڏاڍو بڙهيا آهي، ڏاڍو سٺو آهي. ته اهو ئي ته کيل اسان سان گڏ به آهي نه ڀائي. اهو جن اسان جو من ئي ته آهي. جيڪو پيو اسان کي ستائيندو آهي، پيو کائڻ ايندو آهي، پيو مارڻ ايندو آهي ڪي ڀائي ڪجهه ڪر، ڪجهه ته ڪر، ها ڪجهه ته ڪر ڀائي، ڪجهه مون کي ڪم ڏي. شانت ويهڻ هن کي ايندو ئي ناهي. آخر گهڻا ڪم ڪڍي سگهندؤ؟ گهڻا ڪم ڪرائي سگهندؤ؟ تڏهن سنت چون ٿا هن کي شانت ڪرڻو اٿو، هن کي ڌيرج ڏيڻو اٿو ته پرڀوء جي نام روپي بانس لڳايو، بس ان کي چئو سواس سواس ۾ کڻ، سواس سواس ۾ پرڀوء جو نام جپندو رهو، هري ڪرشن هري ڪرشن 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 هري هري، وري هيٺ اچي ته هري رام هري رام رام رام. بس ان کي اهو سيکاري ڇڏيو ۽ وچ وچ ۾ ڪوئي ڪم ڪار پئي ڪيڏي مهل سماج کي ٽائيم ڏيڻو آهي گهر پريوار ۾ ٽائيم ڏيڻو آهي اهو ڪم ڪڍي وٺو وري ان کي من کي نام ۾ لڳائي ڇڏيو ڀائي چئو هري رام ته هي جيڪو جن آهي اسان جي اندر ويٺو آهي وڏو پريت جيڪو آهي اهو شانت ٿي ويندو ٻيو ڪوئي طريقو ناهي ان کي شانت ڪرڻ جو چئو هري رام هي من بڙا چنچل هي هي ڏاڍو چنچل آهي. ان کي اگر صحيح راهه تي کڻي اچڻو آ ته پرڀوء جي نام جو سهارو کڻو ڀائي، ڀڳتيء جو سهارو کڻو. چئو جي شري ڪرشن.